اے واجہ لیویز حال ایں، رمضان ماہ ایں، مہلوک روچگ ایں۔ اے انٹری ءَ را گتا بند کرتا و سیڈا 2 2 3 3 ہزار روپی زر گرگا ایں، راہ دئیگا ایں۔ ہاں، سیڈا پچا گاڑی اوشتاتگاں۔ اے لینے گاڑی ہو جا، ایشیں اوشتاتگاں۔ گت کنوکائی ایں، پدیم ایں۔ اے گاڑی نا دو شپے ہمدا اوشتاتگاں۔ آ، ہو جا ہرچی گاڑی سیڈا اوشتاتا۔ ایش ہمودا ٹیلیفونی زر دئیگا ایں، 2000، 3000، اے گوزگا ایں، رئیگا ایں۔ انگا گوشی بیا کہ لیویز چوش ایں، لیویز شر ایں، لیویز ان لئی کلام گر کنات، رمضان مہلوک روچگ مردمان در پدری کرتے۔ واجہ 4 تاریخ گاڑی اندر اوشتاتگاں، مرچی 5 تاریخ و اتگاں۔ او سیڈے گاڑی گوزگا ایں، آ وڑا 2 2 3 3 ہزار واجہ۔ لیویز ءَ را اللہ کلام بجناتی ماہ رمضان برکت۔